جی دوستو، السلام علیکم۔ امید کرینداں سارے بھرا خیریت نال، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے ہسدے رہو، آباد رہو۔ دوستو، اساں تہاکوں ݙکھیندے پئے پروتھے پڑ والا کھاڑا، ماشاءاللہ، اے جوان سی پروتھا پڑ ماری پن، پروتھے پڑ دا کھاڑا سی۔ جوانی تیاری ݙیکھسو، محنت چیک کریسو، اللہ تعالیٰ بخش ݙیونے۔ کل تہاکوں مقابلہ ݙکھایا جاسی تونسہ شریف وچ، اڄ کوئی کار کنفرم کائنا، ڳالھ آئی سی۔ فوتگی دی وجہ کولوں کھاڑا او نہیں تھی سڳیا، ایں وجہ کولوں اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں پروتھے پڑ دا کھاڑا۔ اے سائیڈ وچ استاد فیضو خان قصائی سی، ماشاءاللہ زبردست۔ پرلی سائیڈ چاچا بشر خان تونسہ شریف والا۔ انہاں سارے بھراویں دیاں محبتاں جیڑھے ساݙے یوٹیوب چینل سمیع خان 86 کوں سبسکرائب کریندن، لائک کمنٹ کریندن۔ عابد خان لادا سعودی عرب سے، انہاں محبتاں بھرا جنہاں ساکوں لائک کمنٹ کیتی پئے رہندے، سپورٹ کیتی پئے رہندے۔ صدام خان، خالد خان، عدنان خان، رضوان خان، ایوب خان، ندیم خان سی، سارے بھراویں دیاں محبتاں، سب کمنٹ کیتی پئے رہندے سئیں۔ ساݙی ویڈیو زیادہ توں زیادہ شیئر وی کریسو تاکہ پردیس والے بھرا ساݙی ویڈیو ݙیکھ سڳن۔ کبوتر دوستو جوان اݙا ݙتن، جوان محنتاں چیک کریسو، تیاریاں چیک کریسو، اللہ تعالیٰ بخش ݙیونے۔ بار بار ساݙی ساری سنگت کوں ایہا ریکویسٹ، ساݙے یوٹیوب چینل سمیع خان 86 کوں سبسکرائب کریسو، بیل گھنٹی کوں دبیسو تاکہ نیو مقابلے تہاݙے تک آسانی نال پہنچ ونڄن۔ کل تہاکوں مقابلہ سی ݙکھایا دوستو، تونسہ شریف دوبارہ تہاکوں ݙسیندے پئے، اڄ او مقابلہ نہیں تھیا فوتگی دی وجہ کولوں۔ اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے کھاڑا پروتھے پڑیاں والا سئیں۔ جوں جوں مقابلے لڳدے رہسن، اساں اپݨے بھراویں تک مقابلے پڄیندے رہسوں۔ سارے سنگت دیاں محبتاں۔ کبوتر دوبارہ اݙر ڳن سئیں۔ اگر کہیں بھرا ساݙے یوٹیوب دا وزٹ نہیں کیتا، ساݙے یوٹیوب دا وزٹ کریسو تہاکوں انشاءاللہ مقابلے چس آسی۔ پروتھے پڑیاں والے مقابلے، سدھے پڑیاں والے مقابلے، ادھے گھنٹے والے مقابلے ساݙے یوٹیوب تے، ساݙے یوٹیوب چینل دا ناں سمیع خان 86۔ ماشاءاللہ، اے پلے جوانے ٹکڑی آپ ہی، اللہ تعالیٰ بخش ݙیونے۔ ماشاءاللہ سئیں جوان محنتاں چیک کرسو، اݙاراں چیک کرسو، جوان ماشاءاللہ محنت کیتی پئن، اللہ بخش کے ݙیونے۔ تیاری فل ہے پروتھے پیڑے دی سئیں جواناں دی۔ کبوتر لتھے پن دوستو، جوان ݙاڈھیاں کٹی پئن کبوتراں کوں۔ حیات باقی، ملاقات باقی۔ السلام علیکم، ملسوں کوئی نویں مقابلے اچ دوستو۔